سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأصحابه أجمعين. فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الله ما شاء الله. الله لطيف بعباده يرزق من يشاء، وهو القوي العزيز. فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد، وبارك وسلم وصل عليه. يا رب سيا میرے عیبا بننے تیری رحمت بہت ودھیری، کی ذات صفات پوچھدے مولا، کوئی ذات صفات نہیں میری، ایک نام لوا گا محبوب تیرے دا، ہور اوقات نہیں میری، جے بخش دیوے میں بد عملے نو نہیں گھٹ دی رحمت تیری، جے بخش دیوے اساں سب بد عملیاں نو
نہیں گھٹدی رحمت تیری میرے اللہ نے فرمایا اللہ لطیف بعبادی سبحان اللہ اللہ اپنے بندیاں تے بہت بڑا مہربان ہے اللہ اپنے بندیاں تے کتنا بڑا مہربان ہے انسان اتنا اپنی جان تے مہربان نہیں جتنا رحمان دی جان تے مہربان ہے او انسان جدا تو گناہ کریں دی کریں سوچا زیادتی کے دنال پیا کریں دی اللہ نے قرآن وچ رسایا کیا فرمایا فرمایا وما ولمونا ولكن كانوا انفسهم ولكن كانوا انفسهم يظلمون اللہ فرمائے سارا کچھ نہیں بگڑے اپنے جانا تے آپ پہ ظلم کریں دے او انسان تو زیادتیاں کر کے اپنی جان تے ظلم کریں دے ماشاءاللہ بارک اللہ